ايوه. ماذا تريد؟ جامعة. أنت في الجامعة يا أحمق. هذه هسة الرياضة أجلو. نعم. لا لا، ابغى الدكتور حق اللغة العربية. السلام عليكم. شيشة ما قاش يقول يغا. يا ابوي انت طالع من حادث، انت من جاي تدرس؟ شيشة ما قاش يقول يغا. يا غالي الجامعة فين؟ الجامعة فين؟ اقعد درب. زياد. الحصة الدرس الثاني. بيض الله وجهك. طالع من حريق. زياد تريد تعليما. أنا أعرف. تايكوندو. وقفي. وقفي، okay هاي خذ لك. حلو طرزان عمر. نعم نعم. ها سوي هكذا. اخلص الوقت. إيه. هذا غطس. خذي نفس. شيشة ما قاش يقول يغا. أخرجي النفس من الأنف. شغالتكم أنا.